اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان روز 9 مارس سال 2024 در ملاقات با فعالان جامعه، نمایندگان، خادمان دینی ذکر کردند که در 3 سال اخیر 24 شهروند تاجیکستان در 10 کشور جهان عملهای تروریستی انجام دادند. 4075 نفر شهروندان کشور برای صادر نمودن عملهای اکستریمیستی و تروریستی در جستجو قرار دارند. تنها در سال 2023 300 حالت تعلیم غیرقانونی دینی آشکار گردیده از جلب بیش از 4100 نفر پیشگیری کرده شده است که این از پرزور شدن این روند برای مغزجویی کودکان، نورسان و جوانان شهادت می‌دهد، گفت امامعلی رحمان. در مؤسسه‌های تعلیمی دینی خارجی و تشکیلات اکستریمیستی و تروریستی برادران مسلمان شامل شده بعدی به وطن برگشتن عقیده های افراطی خود را در بین عامه منتظم پهن نمودند. 11 روز قبل از حمله تروریستی در کراکوس سیتی هال رئیس جمهوری تاجیکستان این معلومات را اعلام کردند و ملت را هشدار دادند. حالا پس از کراکوس در این روی خط اسم چند تروریست وجود دارد و چقدر قربانیان مستقیم و غیر مستقیم این حمله های دهشتناک تروریستی شهروندان کشوری ما هستند. 22 مارس سال 2024 در تالار کنسرتی کراکوس سیتی هال در نزدیکی شهر مسکو یک حمله دهشتناک تروریستی رخ داد. در آغاز کنسرت گروه پیکنیک یک گروه خرد تروریستان در تن لباس مخصوص داخل دالانی وسیع تالار گردیده سپس به تالار پر از تماشابین وارد شدند. به طرف تماشابینان از مسافه دور تیر خالی کرده تروریستان از جای جنایت بیرون شده تالار کنسرتی را آتش زدند و با این وسیله شماره ضرردیدگان را افزایش دادند. تروریستان و شریکان آنها زود دستگیر کرده شدند. در مجموع 12 نفر در پرونده جنایی عاید به حمله تروریستی در کراکوس سیتی هال متهم شدند. 4 نفر از عاملان احتمالی این جنایت شهروندان تاجیکستان با صادر کردن حمله تروریستی در هیئت گروه متشکل و باقی مانده به شریکی در صادر نمودن جنایت متهم شدند. در نتیجه حمله تروریستی 145 نفر کشته و 551 نفر مجروح شدند. ҳайати кормандони радиои ватан барои таҳияи ин филм чанд муддат талош варзиданд ва мо чандин мусоҳибаҳо ва назару андешаи мутахассисонро ҷамъоварӣ намудем. номи филмро тори анкабут гузоштем. барои чӣ тори анкабут? зеро ки тавассути шабакаҳои иҷтимоӣ чандин нафарон зиндагии худро аз даст доданд ва махсусан қишри ҷавони ҷомеа. худ ва наздиконро ҳамеша эҳтиёт намоед. هر یک عمل تروریستی به قربانیان غم و اندوه و عذابی زیاد می‌آورد، چه مستقیم و چه غیر مستقیم. معلوم است که قربانیان حمله تروریستی که هایند اینها شخصان واقعی و حقوقی می باشند که در نتیجه صادر نمودن جنایت دارای خصوصیت تروریستی ضرر جسمانی، مادی، معنوی اینها شخصان واقعی و حقوقی می باشند که در نتیجه صادر نمودن جنایت دارای خصوصیت تروریستی ضرر جسمانی، مادی، معنوی می گیرند یا ضرر به اعتبار آنها رسانیده شده است یا حقوق آزادی های کانستیتوسیونی آنها پایمال گردیده است. اینها گروگان ها، قربانیان زورآوری، ترکشا، ضررشوی عمومی، مجروح شدگان، کارمندان حفظ حقوق که در رفع فعالیت جنایتکاران اشتراک کردند، اشخاصی می باشند که مال و ملکشان نابود شده است. پس قربانیان غیر مستقیم که هایند. قربانیان غیر مستقیم اولا شخصانی می باشند که شخصا ضرر جسمانی، مادی یا معنوی ندیدند ولی با واسطه از جنایت دارای خصوصیت تروریستی ضرر دیدند، مثلا خویشاوندان و شخصان وابسته قربانیان. و دوم مؤسسه های بین المللی، دولت ها، عموما اهالی، همه آنهایی که از عاقبت های عملیات تروریستی و اکستریمیستی ضرر می بینند. این قربانیان غیر مستقیم هدف های اساسی تروریسم می باشند که در اینجا مقیاس نامحدود است. خود تروریستان را می توان یک گروه جداگانه قربانیان نامید که اکثرا با راه زورآوری، فریب و معالجه پسیخولوژی طولانی و کسبی مجبورند حمله تروریستی را انجام دهند. حمله تروریستی در کراکوس سیتی هال از جانب تاجیکان باعث شد که تمام کشور، تمام تاجیکستان باز یک قربانی اساسی تروریستان گردد. با آبروی مملکت ضربه سخت رسید. میلیون ها تاجیکان در کشورهای مختلف جهان از عاقبت‌های این حادثه عذاب می‌کشند.
پس از حمله تروریستی در مسکو، ترکیه برای تاجیکستان نظام روادی جاری کرد. مقامات آمریکا سیاست مهاجرت را شدیدتر کرده، مرزبانان را موظف کردند که شهروندان یک قطار کشورها از جمله تاجیکستان را بدون حق درخواست پناهندگی اخراج کنند. در روسیه سنجش حجت‌های مهاجران سخت‌تر شده است. شمار بازداشت‌ها و شمار تاجیکان اخراج شده از روسیه افزایش یافته است. در ایران، آلمان، هلند، قزاقستان که شهروندان تاجیکستان در حمله‌های تروریستی یا تحریضی شده شرکت داشتند، نظارت از بالای شهروندان کشور ما بارها پرزور کرده شده است. و حالا ما با شما میگوییم و نشان میدهیم یک قربانی دیگری حمله تروریستی در کراکوسیتی خال. اینها مهاجران ما هستند. اکثر آنها جرأت رفتن به روسیه برای کار کردن ندارند. برخی دیگر را در فصل بهار از روسیه به تاجیکستان اخراج کردند. چون این آدمان صدها هزار نفرند. ما با امید معاشرت با مهنتکشان به بازار سلطان کبیر پایتخت آمدیم، اما آنها از مصاحبه کاملا خودداری کردند. آنها بدون کامera و تلفن صحبت می‌کردند، اما از نشان دادن چهره و آشکارا گفتن می‌ترسیدند. آنها هم از پیامدها در تاجیکستان و هم از پیامدهای احتمالی در روسیه می‌ترسند. آخر هر کدام آنها تا حال در دل آرزوی به روسیه رفتن را دارند. که دمی توجیکستان خمی حلال نمیتونم با در رسه باید сестра, тут одни дураки ничего не знают, тут правильного нету. Они рабочие ничего не знают. آخه نبارم که یک کس مثال بود زیاده، یک کس دیگه از پشت شدم خیلی سب روز همی گپارم بگم شو ما دیگه نمیدونم آخی ما فیلم ساختنه آخی ریالی شو ما امروز تصمیم گرفتیم با هیئت همکاران با یکی از منطقه‌های بیاییم که در اونجا مردکاران مخصوصا در بازار سلطان کبیر که برای انتظار مشتریان یعنی برای خدمت رساندن به آنها که منتظر مشتری هستند روانه گردیدیم و وضعیت چنین شد که ما خواستیم وابسته به مسئله های مهاجرت که شاید طبق حادثه های اخیر نفری را اگر اخراج نمودند یا به چه خاطر از مسکو به دوشنبه یا به تاجیکستان آمده است خواستیم دیدن نماییم و صحبت کنیم، اما متاسفانه این تمام همه انتظاری های ما بربست رفت و نخواستند نفرانی که در آنجا شرکت بورزند نخواستند که صحبت نمایند. زیرا ما هر چقدر خواستیم پافشاری کردیم که اقلا یک نفر آنها تا حد 30 ثانیه هم صحبت بکنند وضعیت را شرح بدهد که چه حادثه در آنجا رخ داد یا چرا آنها را اخراج کردند، اما این مهنت ما به ثمر انجامید. Kapıdan var, badaya aftas. Ama joy koro, ama joy xoda buden kuchkam buradan. Kapıdan buradan am Ramazan bu. Burada 8 saat mahkam kan de hiçi. Am tojiki ho. Uzbek zamanı ra yagum chana mebunay toji baş dakme anna mepresi buna gufta burada 8 saat mahkam kan. Kais usu giriftan dela chaka da chika. Chipale sama giriftan. Bada 8 saat sarmıyor. بعد از 8 ساعت بعد 8 ساعت سر موندم بعد همون چی بود بعد هفته پسش کروچی 11 اپریل در من کروچی کنتاژیستون نمیاد نفوری هاستل خوب بوده آبی تو گفتم اومدن توجیه گفتم اومد پاسپورت را برون اینجا خطورا کنم مرا فقط شهروندای توجیه فقط شهروندای تاجیکستان ها توجیه فقط بولکن. خوب، بعد مسئله به وطن برگشتن چگونه صورت گرفت؟ شما رو اخراج کردن یا خودتون آمدید یا کمی همین مسئله رو شرح میدادید؟ خودم ما ایرپورت اونو کوما هم ایرپورت اونو کارم تو چیکار کردم بسافرم تو چیکار کردم یک تفاهم دکمنت پرسانه ایش میپرسن چیز پیشنهاد میپرسن. سیوم январи соли 2024 дар вилояти Кермони Эрон бар асари як ҳамлаи террористие ки тибқи маълумоти хадамоти кашфи Эрон аз ҷониби тоҷикон анҷом дода шуд 91 нафар кушта ва дасти кам 102 нафар ҷароҳат бардоштанд. Як моҳ қабл дар Олмон як шаҳрванди Тоҷикистон барои омода кардани ҳамлаҳои террористӣ дар Аврупо боздошт шуда буд. Мақомоти интизомии Олмон 7 нафар исломгароро бо иттиҳоми таҳризии ҳамлаи террористӣ ва иртибот бо давлати исломӣ боздошт карданд ки 5 нафари онҳо шаҳрвандони Тоҷикистон мебошанд.
бале шабакаҳои иҷтимоӣ имрӯз васоити гардиданд ки метавонад зиндагии инсониятро то ҷое ба хатар биоварад. мутахассисон назару андешаҳои гуногун дорад. хуршед қурбоншоев дар ин бора чунин мегӯяд, яке аз мутахассисони соҳаи ҳуқуқшиносӣ. имрӯз агар мо дар бораи амали террористие ки дар шаҳри Москав моҳи март, яъне амали террористии Крокус Сити ном гирифта буд, ба он назар андозем. дар он ҳамчун гумонбаршаванда шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон дастгир карда шуданд. яъне ҳамаи ин паёмадҳои ҳамин даст задани шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон ё ҳамчун гумонбар боздошт кардани онҳо қишри осебпазири ҷомеа, яъне муҳоҷиронро ҳам ҳолу ҳаволи онҳо буду бош ва вазъияти онҳоро боз ҳам муташаннистар кард. чуноне ки ҳамагон аз иттилооту аз хабарҳо хабар дорем, яке аз фарзияҳое ки ҷалб шудани ин ҷавонон ба даст задан амалҳои террористӣ ва ҷалб гаштани онҳо ба гурӯҳҳои экстремистию террористӣ ин тариқи интернет ва шабакаҳои иҷтимоӣ сурат гирифта буд. новобаста аз он ки технологияҳои навин, яъне аз ҷумла интернет ҳаёту фаъолияти мо, кори моро хеле осон карда бошад, ҳам дар баробари ин як қатор таҳдидҳоро низ дорост. яъне аз ҷумла мо шоҳиди он гаштаем ки солҳои охир тариқи шабакаҳои иҷтимоӣ ва тариқи каналҳои махсус дар месенҷерҳо гурӯҳҳои намояндагони гурӯҳҳои террористию экстремистӣ ба сафи худ шахсонро фаъолона ҷалб менамоянд. яке аз сабабҳои асосие ки тариқи интернетӣ шахсон ба ҳамин гурӯҳҳо ҷалб мешаванд, ин доштани маърифати пасти ҳуқуқӣ ё фарҳанги нодурусти истифодабарии технологияҳои навин мебошад. ректори донишгоҳи тиббии тоҷикистон Юсуф Исҳоқӣ ва ноиби ректор оид ба корҳои илмӣ ва робитаҳои байналмилалӣ Минҳоҷ Ғуломовро паронданд. террористон ба сӯи Юсуф Исҳоқӣ 8 тир ва ба сӯи Минхоҷа Ғуломов 9 тир холӣ карданд. тамоми шаҳр олимонро дафн карданд ва моҳи июн президенти Академияи илмҳои Тоҷикистон Муҳаммад Осимӣ кушта шуданд. 29 марти соли 1996 дар осонаи дафтари хабарӣ Виктор Никулин, хабарнигори шабакаи ОРТ-и Русия, дар Душанбе бо 2 тири тапонча кушта шуд. барои ҳаминам ба ҳар як шаҳрванди Тоҷикистон ва новобаста аз он ки шаҳрванди Тоҷикистон аст ё ба муҳоҷирати миннатӣ меравад ё дар Тоҷикистон қарор дорад, бояд ки нисбати паҳн кардани иттилоот дар шабакаҳои интернетӣ ва шабакаҳои иҷтимоӣ эҳтиёткор бошанд. мо шоҳиди он гашта истодаем ки аз саводнокии пасти рақамии шахсон истифода бурда фаъолона шахсонро ба ҳамин гурӯҳҳои террористиву экстремистӣ ҷалб мекунанд. чӣ кор бояд кард ки аз ҳамин хатарҳо ва таҳдидот худро эҳтиёт кард? сараввал пеш аз он ки мо ба ин ё он гурӯҳ ҳамроҳ шавем ё бо ин ё он шахс ҳамсӯҳбат шавем, мо бояд пешакӣ ҳамон иттилоотро мавриди таҳлилу таҳқиқ қарор диҳем ва бояд дар назар дошта бошем ки ҳатто вақте ки дар шабакаҳои иҷтимоӣ мо ин ё он бо истилоҳ пост ё публикатсияро лайк мемонем ё ҳамонро бо истилоҳ падилитсия ё паҳн мекунем, ин низ паёмадҳои ҳуқуқӣ дорад. яъне дар ҳамин ҳолат мо ҳамчун гумонбаршаванда барои паҳн кардану ақидаҳои террористиву экстремистӣ метавонем ки ҷавобгар шавем. пеш аз паҳн кардани ин иттилоот мо бояд ба он ба таври шубҳанок нигоҳ кунем. яъне ҳамон маълумот ё иттилооте ки паҳн карда мешавад, вай бояд таҳқиқ карда шавад ки ин ба кадом гурӯҳҳо ё аз тарафи кадом шахс паҳн карда шуда истодааст. инчунин барои пешгирии чунин ҳолатҳо мо метавонем ки ба рӯйхати гурӯҳҳои террористӣ экстремистӣ ки аз тарафи суди олии ҷумҳурии Тоҷикистон ҳамон рӯйхат тартиб дода шудааст
و همون گروه تروریستی و اکستریمیستی به همین فهرست وارد شدن و همون فهرست شناس شده و از پیوست شدن به همین گروه و پنهان کردن اطلاعات و معلومات آنها باید خودداری کنیم. وقتی استفاده شبکه‌های اجتماعی باید در خاطر داشته باشیم که ترغیب، جلب کردن به گروه تروریستی، اکستریمیستی و دستگیری کردن چنین عقیده ها و همیشه در خاطر داشته باشید که ترغیب، پنهان کردن و جلب کردن به گروه های تروریستی، اکستریمیستی پیامدهای حقوقی دارد و موافق کودکس جمهوری تاجیکستان شخصی که به همین کردارها دست میزند و جوابگری جنایتی کشیده می شود. аксаран ҷавонони мо дар ин масъалаҳо бо роҳи фиреб пойбанд мекарданд. Аммо барои чӣ? ҳар як шахси террорист ва радикалӣ барои ин ангезаҳои сиёсӣ, иқтисодӣ ё мазҳабӣ дорад. Масалан, инкор кардани ҳукумати кунунӣ, коҳиши қавӣ барои ғанӣ шудан, таблиғи динӣ аз ҷониби куратор метавонад эҳтимолан шахсро ба сафи террористон ҷалб кунад. аксари сокинони тоҷикистон зери таъсири омилҳои мухталиф диндорӣ зиёд мешаванд, аммо дар баробари ин донишу салоҳияти кофӣ надоранд. ин ба он оварда мерасонад ки онҳо метавонанд خیلی زود زیر تاثیر قریب هر یک شخصی که خود را همچون شخصیت دینی معرفی میکند در این ماجرا میافتند. چون این آدمان عادتا اطاعت میکنند و تفکر انتقادی را خاموش میکنند. آنها را به اشتراک در گروه ها، جماعت ها، حرکت های گوناگون وادار کردن خیلی آسان است. علاوه بر این در تاجیکستان مشکل تعلیم غیرقانونی دینی از جمله تعلیم آنلاین توسط شبکه‌های مختلف اجتماعی و منابع اینترنتی وجود دارد. این یکی از شدیدترین عامل‌های افراطگرا شدن جوانان تاجیکستان به شمار می‌رود. ҳайати кормандони радиои ватан барои таҳияи ин филм чанд муддат талош варзиданд ва мо чандин мусоҳибаҳо ва назару андешаи мутахассисонро ҷамъоварӣ намудем. номи филмро Тори Анкабут гузоштем. барои чӣ Тори Анкабут? зеро ки тавассути шабакаҳои иҷтимоӣ чандин нафарон зиндагии худро аз даст доданд ва махсусан қишри ҷавони ҷомеа. худ ва наздиконро ҳамеша эҳтиёт намоед.